کامران بھرا اڄ ایسے شخص ڳولی آندا ہے کہ تھوڑا روح پورا سیالے نہیں تھا تاں تھوڑا روح دنگ تھی ویسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے شبنم دا عاشق تہاݙے سامݨے ٻیٹھے۔ اتنا شبنم ٻہوں پیار کریندے، شبنم نوں اس اتنا پیار کیتے، شبنم مر ڳئی۔ نام و نشان مٹا ݙتا شبنم دا۔ مر ڳیا ہے، چٹا تھی ڳیا ہے، یعنی کہ کملا جیسے پاگل ہو جاتا ہے، اس پر یہ پاگل ہو گیا تھا۔ تے شبنم نوں بہت پیار کرتا تھا، اتنا پیار کرتا تھا کہ یہ نا شبنم کو نا اس نے چم چم کے مار دیا۔ شبنم نوں کیویں پیار کیتا؟ کتھاں ملیا؟ کھیل نہیں ہو گڑا۔ شبنم تن کتھاں ملی اڄ؟ مانو کماندار۔ گھاہ چ ملی اڄ؟ ہاں۔ کیویں ملی اڄ؟ بس گھاہ وداں کرے۔ اچھا۔ وت کے گھاہ کرایا ای؟ ہاں۔ تے کیویں کرایا وے؟ ایک بار۔ ٹھیک ہے۔ کیویں شبنم ملی اڄ؟ بس مل ڳئی۔ وت او تے یاد ہے مردا پیا؟ ہاں۔ اے ملسی صحیح؟ ہاں؟ ملسی۔ ملسی نا؟ کہ مل ڳئی؟ مل ڳئی۔ اوندے گھر والے بے وفا نکلے۔ اوئے بے وفا ہے۔ شبنم بے وفا ہے تے ایندے نال ٻہوں دھوکا کر ڳئی، غریب نال، اینوں جیندے ہمیں مار ڳئی ہے۔ ایندے غریب دی حالت ݙیکھو، اے آہدا ٻیٹھے ابھرݨ توں جھجکاندے پئے۔ ہم پورے سیالے، جب تک سیالا آئے، ہم نہیں دھاتے ان کی یاد میں۔ یہ کہتا ہے دل کے ارماں آنسوؤں میں بہہ گئے۔ وہ تو منٹ بھر کے آنسو بہتے ہیں، ان کے ہر روز آنسو بہتے رہتے ہیں۔ شبنم کا بہت پکا عاشق ہے، پکا عاشق ہے، پکا فین ہے۔ کامران بھرا اس نوں بڑی مشکل نال لبھا ہے، ٻہوں اوکھا لبھا ہے، آندے ہی نائی۔ شبنم یاد سݨائی پئی ہے غریب شودے نوں۔ اساں اس نوں گھیل گھیل کے، چھک چھک کے اتھاں تہاݙے سامݨے کیمرے دے اڳوں ٻلھایا ہے۔ اساں کہ سارے فالوراں نوں، سبسکرائب والاں نوں ݙسا بھئی کیویں شبنم دا عاشق آئی۔ تے اڄ نویں تہانوں ڳالھ ݙسیندے پئے ہیں۔ نویں بھائیو تہانوں ڳالھ ݙسیندے پئے ہیں، میݙے دوستو، میݙے سڄݨو، میݙے ٻیلیو، میݙے ویلیو، میݙے اکھیں دے نور، میݙے ہاں دے ٹوٹے، جگر دے وال۔ تے اے شبنم دا ٻہوں کراڑا فین ہئی۔ اللہ پاک اینوں ٻئی شبنم ݙیسی۔ تے اوندی یاد دی ݙیکھ گھنو، انہاں جتی بدلائی ہے۔ اوہا جتی جیڑھی شبنم نوں ملا ہے، اوہا جتی پائی ودا ہے۔ تے کوٹ شبنم نوں پچھلے سیالے تے سبھی بھری ہے، یعنی کہ جپھی پاتی اس، اس شبنم نوں اسے دی یاد وچ کوٹ پائی ودا ہے۔ تے شبنم اینوں آکھا ہے بھئی سر توں نہ وال تن کوڑے لڳدے، یعنی کہ خوبصورت نہیں لڳدے، وال کٹا ݙیو۔ تے اس وجہ توں اے شبنم دے یاد وچ اس وال ہی کٹا ݙتے۔ بھائیو، اے شبنم دا عاشق ہے۔ اڳے تساں سݨدے ہو بھئی شبنم دا عاشق کیڑھا ہے۔ اے تہاݙے سامݨے بھائی ٻیٹھے، اے شبنم دا عاشق ہے، کݨک اچ اوندی یاد اچ ستا پیا ہے، یعنی کہ لیٹا پڑا ہوا ہے۔ تے ہݨ کݨکاں آندیاں پئین، اس آکھے نہ میں کݨک کپیساں، نہ میں کجھ کریساں، بس شبنم دی یاد اچ جیندا رہساں۔ مر ڳیوم تاں ٹھیک ہے، جیندے رہ تاں ملاں گے لکھ واری، مر ڳئے تاں دلوں بھلاویں نہ۔ اس ٻہوں کوشش کیتی ہے، بہرحال نا۔ میݙے بھائیو، دوستو، اگر ویڈیو اچھی لڳے، کمنٹ کرائے، شیئر کرائے، لائک ضرور ضرور۔ شبنم ڳول لیوائے۔ ہاں، ایندے نال کو ساݙے نال امداد کراؤ، تعاون کراؤ کہ اللہ پاک ان شبنم، اساں ساݙے حیلے نال یعنی کہ ان شبنم مل ونڄے۔ کو ڳول لیو ان شبنم۔ سارا ڳول لیو۔ کھوتیاں دا کلام ان، منڈی توں 500 دی چنڳی کھوتی ملدی ہے۔ او ان ڳول لیو، اوندی یاد اچ چلو، گھاہ ہی ڈھوئی راہسی۔ سوٹی ساڑی راہسی۔ سوٹے موٹے ساڑی راہسی۔ اے شبنم دا ٻہوں کراڑا فین ٻیٹھا۔